بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان میاں خلیل۔ ناظرین، اڄ اساݙے سرائیکی ٹی وی نیوز تے تشریف گھن آئن اپݨا شوکت مکی صاحب۔ تے اے خواجہ ہما یار فریدی صاحب دا کلام بڑا خوبصورت انداز وچ پڑھدن۔ اڄ اساں انہیں کوں ریکویسٹ کریسوں جو اے اساکوں خواجہ ہما یار فریدی صاحب دا کلام سݨیسن۔ تے ہک ریکویسٹ اے ہے جو انہاں دا ہک چینل ہے ڈیلی پیارا پاکستان، تے اے یوٹیوب تے، او دوستیں کوں میں ریکویسٹ کریساں اوں چینل کوں وی سبسکرائب کریسو چا۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ اساں نال سانول الیسو کے کینا، اساں نال سانول الیسو کے کینا، ایہے اے قول اڳلے پلیسو کے کینا، اساں نال سانول الیسو کے کینا۔ تہاݙی سݙیجاں تے در در مریجاں، تہاݙی سݙیجاں تے در در مریجاں، بھانویں ݙکھڑے ڈھوڑے کھاندڑیاں، تیݙے نام تے مفت وکاندڑیاں، تیݙی باندیاں دی میں باندڑیاں، تیݙے در دے کتیاں نال ادب۔ تہاݙی سݙیجاں تے در در مریجاں، تہاݙی سݙیجاں تے در در مریجاں، کتی کوں پکڑ ٻدھ ٻلیسو کے کینا، کتی کوں پکڑ ٻدھ ٻلیسو کے کینا، ایہے اے قول اڳلے پلیسو کے کینا، اساں نال سانول الیسو کے کینا۔ صبا گھوٹ مٹھݨ دے پیریں کوں آکھیں، صبا گھوٹ مٹھݨ دے پیریں کوں آکھیں، اے بلبل کوں گل پھل لیسو کے کینا، اے بلبل کوں گل پھل لیسو کے کینا، ایہے اے قول اڳلے پلیسو کے کینا، اساں نال سانول الیسو کے کینا۔ واہ واہ، سبحان اللہ، جزاک اللہ۔ ماشاءاللہ سئیں، اے ہن شوکت مکی صاحب، ماشاءاللہ خوبصورت کلام سݨیندے پئے ہن۔ تے اساں ہݨ اجازت چاہندے۔